کجھ بندے ہائے کیتی، کجھ نہیں آکھ سڳے۔ پھر لفظ دہرانا، ہر گھر اچ اولاد ہے، روݨا نہ روݨا نصیب دی بات ہے۔ میرا مالک شالا اس گھر نوں ڈاکو نہ لٹݨ جتھے چھڑاوݨ والا کوئی نہ۔ اللہ تیری ہائے توں قربان میں صدقے جاواں، تیری ہائے قبول ہووے۔ اس گھر نوں ڈاکو، بسم اللہ کراں، اس گھر نوں ڈاکو نہ لٹݨ جتھے کوئی چھڑاوݨ والا نہ ہووے۔ ہاں، میں صدقے جاواں۔ بھرا مارے ڳئے، پتر مارے ڳئے۔ کجھ بندے حاضر جیڑھے ذکر اچ ہو، انہاں واسطے تاں رکھاں۔ بھرا مارے ڳئے، پتر مارے ڳئے۔ اتنی ہائے کریں نال، اللہ مومن محشر اچ گواہ بݨ جائے۔ بھرا مارے ڳئے، پتر مارے ڳئے، کلھی رہ ڳئی 18 بھراواں دی لاوارث بھیݨ۔ شاباش، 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 شاباش۔ کیا بات ہے تیرے، میں صدقے جاواں، میں صدقے جاواں۔ دھیاں علی دیاں راضی ہو جان۔ کلھی رہ ڳئی 18 بھراواں دی لاوارث بھیݨ۔ حمید ابن مسلم ہے، مسلمان نہیں، عیسائی ہے، کربلا دا تاریخ نویس ہے۔ حمید آہدے، میں کربلا دی تاریخ لکھی ہے۔ حمید خود روایت کردا ہے، آہدے بھرا مارے ڳئے، حق بݨدا ہئی بھیݨاں نوں حفاظت نال وطن پہنچاوݨا۔ میں تہاݙے واسطے بزرگ ہک سطر آکھݨ لڳا، حق بݨدا ہئی بھیݨاں نوں وطن پہنچاوݨا۔ آہدا میں اس ویلے موت منگی ہے، اڄے بھراواں دی گردن دا خون بند نہیں ہویا، یا کمینیاں نیزیاں نال بھیݨاں دیاں چادراں لٹ لئیاں۔ اللہ ماتم قبول کر، دھیاں علی دیاں راضی ہو جان۔ میں صدقے جاواں، اڄے بھراواں دی گردن دا خون، تھوڑی جئی آواز زیادہ کریں، اڄے بھراواں دی گردن دا خون بند نہیں ہویا، با فرق شاہ جی، یا کمینیاں نیزیاں نال علی دیاں دھیاں دیاں چادراں لٹ لئیاں۔ اڄے بھراواں دی گردن دا خون بند نہیں ہویا، چادر لٹی ڳئی۔ حمید آہدے ٹبے دی اوڑ نال ٻہہ کے میں ویہدا رہیاں۔ حمید آہدے اڄے چادراں نوں ودی روندی ہئی یا زیوراں دی ڳنڈھ ݙتی ہے پتر نوں۔ میں جملہ آکھݨ لڳاں، کوشش کریں سمجھ لویں۔ پتر دے ہتھ تے زیوراں دی ڳنڈھ رکھ کے پئے آہدن، ماں نوں زیور پوا۔ نہیں سمجھے میں کی آکھیا؟ میں صدقے جاواں، میں صدقے جاواں۔ پتر نوں پئے آہدن، ماں دے ہتھ اچ کڑیاں پا۔ حمید آہدے قیامت دا ویلا ہئی، لاشاں ہلدیاں ݙٹھیاں، آسمان ہلیا، شہید اعظم دی لاش تڑپی۔ اوکھا ٹائم ہئی، جیندے ہتھ اچ زیور ہن، گݙڑی لے کے کھڑا ہے۔ کینوں زیور پواواں؟ میں کینوں زیور پواواں؟ میں مندا نہیں تیرے گھر اچ اولاد ہووے توں ہائے نہ کریں۔ ڈیرے آلا، میں پہلے دن نہیں آیا جو میں تیرا مزاج نہیں ڄاݨدا۔ ہک سطر اوکھی جئی آکھݨ لڳا۔ سوچیندا کھڑا ہے پہلے کینوں زیور پواواں۔ یا ہک ہتھ آیس سامݨے آ کے آہدی سڄاݨ، پہلے زیور مینوں پوا۔ سر چا کے پیا آہدے کون ہے؟ آہدی سڄاݨ، میں تیری اماں فضہ ہاں۔ شاباش، شاباش۔ اسے دن واسطے تے زندگی منگی ہئی۔ اڄے زیور جو پاݨ لڳی ہے یا علی دی دھی سامݨے آ کے آہدی نہ سجاد، اے میری وی ماں ہے۔ پہلے اینوں زیور نہ پواویں۔ گݙڑی مینوں ݙے۔ کیݙا اوکھا ٹائم ہے، ڈیرے آلیاں کوں سنی بھرا ذکر اچ ٻیٹھا ہووے، مینوں ڳل دا جواب ݙیوے، کیݙا اوکھا ٹائم ہے۔ سب توں پہلے علی دی دھی اکبر دے ماں دے ہتھ اچ کڑیاں پائیاں، پھر قاسم دی ماں دے ہتھ اچ، پھر اصغر دی ماں دے ہتھ اچ۔ میں مندا نہیں توں جدی پشتی شیعہ ہوویں توں ہائے نہ کریں، ساریاں نوں زیور پوا کے۔ حمید ابن مسلم آہدے اوکھا ٹائم ہئی، کول آ کے پئی آہدی سجاد، ساریاں نوں میں پوائن، مینوں توں زیور پوا۔ انج مقتل دے پاسے منہ کر کے پیا آہدے، چاچا غازی، بازو کٹا کے سمݨا سوکھا۔ شاباش، شاباش۔ ہو ڳئی مجلس دی تہاݙی ہائے، ہنج وس پئی تیری ہائے تے بلند ہو ڳئی، میرے آݨ دا مقصد پورا۔ بازو کٹا کے سمݨا سوکھا، ماں دے ہتھ اچ زیور پاݨے بڑے اوکھے۔ آہدے خیمے نوں اڳ لائی، چوپھیریوں لڳی۔ جیویں شکاری جنگل نوں اڳ لیندے۔ حمید آہدے ویہدا ریہاں، ہک بی بی ہے جیڑھی کوشش کردی اندر جاواں، لیکن اڳ بڑی تیز، لنگھ نہیں سڳدی۔ حمید آہدے میرا وس نہیں لڳا، میں